گل کپائي نه مالهي مون کي هار گهرجن وو گل کپائي نه مالهي مون کي هار گهرجن مون کي هار گهرجن ته منهنجا پرين ٿا اچن مون کي هار گهرجن ته منهنجا سڄڻ ٿا اچن هلو السلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ٽيٽ لڳا پيا آهيو اٿو ويهو پاڻ ٿا ڪن ٽيڪ ٿي آهيو اڄڪلهه ماشاءالله ڏسو ٿا پيا پا موسم به بهار جي اچي وئي آ ۽ مڇر به تمام سٺي طريقي سان پنهنجو ڪم ڪري رهيا آهن. شابس هجي پاڪستان ۾ سڀني کان وڌيڪ ايمانداري سان جيڪو ڪم ڪري رهيا آهن اهو مڇر ٿا ڪرن. نو ڪرپشن ڪڏهن نه چيون ته اڄ اسان ليو ٿا ڪيون اسان جيڪو آهي اڄ موڪل ٿا ڪيون جا اڄ اسان کي پيٽ ۾ سور آهي اڄ اسان نه وينداسين نه نه رات اڃا ٿئي ئي نٿي پيڙو پهچي ٿا وڃن ته هاڻي ته بايوميٽرڪ وارو سسٽم ٿي ويو آهي هنن جو هر ڪو مڇر اچي ٿو پنهنجو بايوميٽرڪ هڻي پوء ٿو معنيٰ پنهنجي ڊيوٽي تي چڙهي. پگهار ويچارن کي اهو ئي نٿي ملي پر تڏهن به پنهنجو ڪم به سٺي طريقي سان ٿا ڪرن. شابس آهي انهن مڇرن کي الله سون. واه واه آئي لو يو مڇرؤ ماسڪيٽوز يو ڪٽي ڪٽيز. هر هفتي وانگر توهان کي خبر آهي ته مان جيڪو آهي تمام بهترين ماڻهن سان گڏ ويهي ڪري ڪچهري ڪندي آهيان ۽ انهن کي هتي گهرائيندي آهيان. اڄ به هڪڙو تمام ٽيلنٽيڊ ماڻهو مون سان گڏ آهي جيڪو ملٽي ٽيلنٽيڊ آهي. ملٽي ٽيلنٽيڊ ان ڪري جو هن پنهنجو ڪريئر جيڪو آهي اهو ميڪ اپ آرٽسٽ جي ٿرو اسٽارٽ ڪيو تمام بهترين جڏهن معنيٰ ميڪ اپ آرٽسٽ هيو ته تمام بهترين وري جڏهن هو اداڪاري ۾ آيو ته تمام بهترين هاڻي وري ريسينٽلي هن جيڪو آهي سنگنگ به شروع ڪئي آهي ته اميد ڪنداسي گانو مان ٻڌو ناهي ٻڌندس اڄ ان کان گانو به ته ڏسون اها ڪيئن ٿو ڳائي الائي ڳائي مان اهو ته وري بعد ۾ هڪڙو پراپر ڊسڪشن آهي حالي مان ريويل نٿي ڪيان هن ڳالهه کي ته ڪنهن تعارف جو محتاج ناهي the one and only Zakir Shaikh Zakir خوش آن. الحمدلله توهان ٻڌايو ٺيڪ آهيو. مان خوش آهيان کلين ٿو ڀلا. توهان سڀني کي ٽيٽ چوندا هئا اڄ مون کي توهان ٽيٽ ٿا لڳو. اڄ مان ٽيٽ ٿي لڳان الله. ڪمال جي شيء آ. ڪمال جي شيء آ وڻي نه. First class. الائي متان نه مڃي. مڃيم توکي توکي ته مان مڃيندو آهيان نه هميشه. ها مڃيندو آهين ڪه نه مڃيندي آهين. مڃيندو آهيان. مڃيندو آهين. مڃيندو آهيان. شايد ته مونکي ديدي واري جنهن مهل مڃيندي آهيان تنهن مهل ته مان ڪنهن پنهنجي جي نه مڃيندي آهيان جنهن مهل مڃيندو آهيان ته توکي مڃان ٿو. ها پنهنجي جي نه مڃيندي آهين. نه. وڏي ڪا راڪاس رن. راڪاس ها. راڪاس ته آهي نه. ڪيئن خوش لڳو پيو آهين. الحمدلله الحمدلله. صفا اٿي وئين پاڻ تو. بلڪل پاڻ ته پوء ٿا ويان. ها. تان ڀلا ڇا ٻٽن ٽيڪن تي ٿا اٿو ويهو ڇا؟ مان پنهنجا نوڪر چاڪر بيهاريندي آهيان. ٽيڪن جي لاء؟ ٽيڪن جي لاء. هڪڙو ٻانهن به وٺندو آهي هڪڙو ڄنگهه به وٺندو آهي پوء هيئن زور ڏيندا ته پوء هاڻي توبه تائب ڪر نه چوندا آهن برن ڪمن جو برو نتيجو. نه توبه ته ڪيان ٿي پر منهنجي توبه قبول ئي نٿي ٿئي. قبول ئي نٿي ٿئي. ڪم ئي اهڙا آهن نه. توسان پاڻ ۾ ويٺا آهيون ڳالهه ٻاهر نه ويندي سنڌ ڪو. ها ڳالهه سنڌ کان ٻاهر نه وڃي باقي تون مون کي پنهنجي دل جا حال احوال راز ڏي. ها ها توکي ته ڏيندس تنهنجا دل جا راز به وٺندس. وٺ ها وٺ به بلڪل. ڪهڙي شهر جو آهين ذاڪر تون؟ مان آهيان خيرپور ميرس. کجين جهڙو شهر وڏا تون به. کجين جهڙو شهر ۽ اسان پاڻ ميڪ اپ ڪري ڪري اسان جو منهن به کجيء ٿڙ جهڙو ٿي ويو آهي. اها ته حقيقت ڳالهه ڪئي. پوء معنيٰ خيرپور ۾ هيڏي ڪيئن آئين تون ميڪ اپ آرٽسٽ ڪيئن ٿي تون؟ ميڪ اپ آرٽسٽ مان ائين ٿيم ته مون کي ڏاڍو شوق هيو ننڍي کان وٺي ڪريز هوندو هو بيوٽيشن ٿيڻ جو. ميڪ اپ آرٽسٽ مان الاهي پوء ٿيو آهيان پهريون مان بيوٽيشن هيم منهنجو پارلر هيو سکر ۾ پهريان ڪنهن ٻئي جي پارلر تي ڪم ڪندو هوم پوء جيڪو آهي مان پنهنجو کوليو پوء ڪي ٽي اين جي هڪڙي سيريل ٿي ته بالي مشهور سيريل مشهور سيريل بالي ٿي ته پوء مونکي اتي جيڪو آ اسان جو جيڪو رائيٽر هيو ان جو ان منهنجي ڀاء جو ڪلاس فيلو هيو دوست هيو ان مونکي چيو ادا ممتاز بخاري ته تان هڪڙو دفعو اچو ۽ جيڪو آ تان ڏسي وڃو ته هي ميڪ اپ ڪيئن ٿو ٿئي ۽ ڇوڪري جيڪا اسان جي هيروئن آ اها سيٽسفائي نٿي ٿئي چار پنج ميڪ اپ آرٽسٽ آهن مان چيو مونکي ته ايڪٽنگ جو شوق آ مونکي رکو نه پنهنجي سيريل ۾ ڇو نه ٿا رکو چي تون اچجان نه مان چيو مان ڏينهن جو ته نٿو اچي سگهان منهنجو پارلر آ چي نه جڏهن ميڪ اپ ٿيندو ان وقت کان به معنيٰ ڏينهن جو تون ڪم نه ڪندي رات جو ڪم ڪندي ها نه مطلب ڏينهن جو بيوٽي پارلر هلائيندو هوم نه ۽ هن جي مونکي خبر هئي ته هنن جو شيڊول جيڪو هيو وڌيڪ رڪارڊنگ رات جو ٿيندي هئي سين نائٽ ۾ ها ٿيندا هيا ته ڇو جو ان ۾ جيڪو ڏيکاريو ويو آهي وڌيڪ رقص ته پوء اهو رات جو ئي مطلب اها شوٽ ٿيندي ته پوء مان وڃي ڪري ميڪ اپ ڪيو ميڪ اپ ڪيو ته جيڪو آ ادي ثمرين چيو ته نه مون کي جيڪو آ ادا ذاڪر ئي کپي ميڪ اپ جي لاء. واھ تنهنجي ڊمانڊ انهي ٽائيم کان تنهنجي ڊمانڊ هلي ٿي پئي. ها پوء وري جيڪو آ مان ان جو ميڪ اپ ڪيو ته جيڪي ٻيون آرٽسٽ هيون وري انهن چيو ته نه اسان به ان کان ئي ميڪ اپ ڪرائينداسين چلو بابا ٺيڪ آ مون کي به شوق ٿي ويو آرٽسٽن سان ملاقات ڪري. پوء منهنجي راڻي ائين ٿيو ته ڪي ٽي اين تي نالو هليو ميڪ اپ آرٽسٽ ذاڪر شيخ. مون کي به هر ڪو چئي پيو بالي جو ميڪ اپ تو ڪيو آهي بالي جو ميڪ اپ تو ڪيو آهي ٿورو شوق ٿيو. پوء مان جيڪو آهي اهو پارلر جيڪو آهي ڪنهن ٻي مائي هئي ان جي حوالي ڪيو مان چيو پارلر توهان منهنجو سنڀاليو مان هر مهيني ۾ اچي ڪري چڪر هڻي ويندم اچي ڪري مان هتي جاب اسٽارٽ ڪئي. معنيٰ تون سيليبرٽي ٿي وئين پوء. نه ۾ ميڪ اپ آرٽسٽ ٿي ويم. ميڪ اپ آرٽسٽ ٿي وئين هاڻي تون جو ٻين کي ٿو ٻڌائين ميڪ اپ هاڻي توهان سنڀاليو مان هوڏي وڃي ميڪ اپ ڪندس ته پوء هيء سيليبرٽي واري ٿي وئي نه ڳالهه. پوء اهو پارلر جيڪو آهي منهنجو هن ڇوڪريء نه سنڀاليو مطلب مون کان سوا ويران ٿي ويو هتان وڃان وري ان جو رينٽ ڀري اچان پوء مان بند ڪري ڇڏيو باقي اهو آهي ته اڃا به ڪي دلهن وغيره ڪجهه اهڙيون فيمليون آهن برائيڊ وغيره مان ٺاهڻ جي لاء ويندو آهيان. اڇا ها مان اڃا تائين ويندو آهيان. زبردست ها نه نه هڪڙي مان توهان کي ناظرين ڳالهه ٻڌائيندي رهان ته هاڻي جيڪو آهي ذاڪر اهو ايڪٽنگ به ڪري ٿو ڇا ته ماسي گلان فضيلت بيگم جا جيڪي ڪريڪٽرس آهن انهن جو هي باني آهي ۽ اهي پوري سنڌ ۾ ڇا جيڪي پرڏيهه ۾ به اسان جا سنڌي رهن ٿا اهي پسند ٿا ڪرن ۽ مان ڪاٿي ڪاٿي ڪنهن سان ڳالهائيندي آهيان انڊيا مان جيڪي فينس ڳالهائيندا آهن ته اهي چوندا آهن ماسي گلان خوش آ ته اهو به پڇندا آهن ته انهن کي خبر آهي ته هيء جيڪا آهي پهاڄ آهي ماسي گلان جي ان کي سڄي خبر هوندي ان جي خبر هوندي ته هاڻي وري توهان معنيٰ ميڪ اپ مان ڊائريڪٽ توهان جيڪو آهي هن ۾ آيا آهيو ايڪٽنگ ۾ ايڪٽنگ ۾ ته اهو ڪيئن اهو ڪيئن اتفاق ٿيو؟ اتفاق ائين ٿيو ته ايڪٽنگ کان پهريان جيڪو آهي مان سنگنگ اسٽارٽ ڪئي. اڇا. ها ايڪٽنگ کان پهريان مان سنگنگ اسٽارٽ ڪئي وري پوء سنگنگ منهنجي هلي ئي پئي اهي به مان ڪافي جڳهن تي شو ڪري آيم سنگنگ جا پوء ان کان پوء جيڪو آ مان اتي ٿيندو هو ڪنهن چينل تي پروگرام مان ان ۾ ويهندو هيم ٻه اڍائي سال مان اتي ويٺم ان کان پوء جيڪو اسان جو هتي انيتا ڪري پئي کل ڀوڳ ٿيٽر ته مون کي چيائين ته ذاڪر عيد جي پروگرام ۾ توهان گيسٽ ٿي اچو. پوء گيسٽ ٿي اچو ته مان چيو مون کي ڇا ڪرڻو آهي؟ چيائين توهان کي ڪيريڪٽر ڪرڻو آهي. مان چيو پوء ڪيريڪٽر مان پنهنجو پاڻ ڪندم. مان جيڪي راشن جي ڪڍ مايون هونديون آهن رمضان شريف ۾ مان ان جو ڪيريڪٽر ڪيو پنهنجو پاڻ ئي مطلب ته مون کي هي ٿيڻو آهي هي ڪرڻو آهي. ساجده کي پنهنجي ڌيء ٺاهي ۽ ان جو نالو به ڏاڍو ٽپيڪل رکيو اجايو ڄائي. اجايو ڄائي. اجايو ڄائي. واه واه. ته اهو جو اسان جي ميم ويهي ڏٺو ته هن چيس ته ان کي رکو ان کي ان پروگرام ۾ رکو ته پوء مان پڇيو ميم کان ته ميم توهان اجايو ڄائي چي ها مان سمجهان ٿي اجايو ڄائي فضول ڄائي آ پوء ان ۾ منهنجو اهو هيو ته ادي جيڪڏهن هيء نه ڄمي ها مون کي پيء ته هن جو مري ويو پوء مان شادي ڪيان ها نه هاڻي هن جي سر جي ڪري اڌڙ جي ڪري مان شادي نٿي ڪيان اڌڙ آ نه منهنجي ڌيء اها. اصل اهڙي اولاد مانجي هجي ها ته مان ته ٻڏي مران ها. ايڏي ته تون ويٺي ڪيئن آهين. تون گهٽو ڏئي ڇڏينس ها. مان گهٽو ڏئي نڙي ته نه اڏئي ڇو جو جڏهن اها ڄائي مون کي ته ان ٽائيم دائي منهن ڏسي مري وئي. واه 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 زبردست. اصل ۾ ڇا آهي ته ميڊم مسئلو ائين آهي ته ماسي موران جيڪو پاڻ 54 سال جو آهي باقي ميڊم ته چئي مون کي شڪ ئي ٿي ٿيان. شڪ ئي ٿي مسئلو اهو آهي ته اهو جيڪو هيو ان ۾ ميسيج هيو. ڪيريڪٽر ۾ گڏ ميسيج هيو ته جيڪي حقدار آهن ويچاريون حقدار آهن انهن کي حق نٿو ملي. ۽ اڳليون جيڪي ٻيون آهن ويٺيون جيڪي ٻيون آهن انهن کي گهر ويٺي سامان ايترا ٿا ملن جو هو سيل ٿيون ڪن اڳتي. واه واه نه نه اهو تمام سٺو آهي آرٽ منهنجي نظر ۾ اهو ئي آهي ته توهان پنهنجي آرٽ جي ذريعي پيغام ڏيو سوسائٽي تي تنقيد ڪيو تنقيد براء اصلاح ڪيو. بلڪل بلڪل ۽ مان اهو ئي ڪيريڪٽر ڪندو آهيان جيڪو معاشري ۾ ڏسندو آهيان. تقريبن منهنجي ڪوشش اها هوندي آ ۽ ڀلي ڪنهن ڊائريڪٽر سان به گڏ ڪم ڪيان ته ان کي چوندم نه نه مان هي جو آئيڊيو هي آ مان هي ڪندم چوندو ڪر ڀلا. ڪر ڀلا اڇا مائي جو ڪريڪٽر توهان جي ذهن ۾ ڪيئن آيو ته يار ته مائي جو ئي ڪريڪٽر ڪرڻو آ ڇو مائي جو ڪردار ڇو ڇو جو هڪڙو مرد آهي هاڻي اهو سوال مون کي پڇڻ ٺهي ڪونه ٿو ڇو ته مان پاڻ هتي هيئن ويٺي آهيان پر اهو پڇندس ناظرين جي لاء. ماسي موران تون ڏاڍي نه ڪئي پڪي آ تون پڇي سگهين ٿي تون ڀلي پڇ. مسئلو اهو آ ته ايڪٽر ان کي چئبو آ. مون وارا جواب ٿي ڏي قرآن ته ڪجهه سڪون ٿي لاهي. سڪون ٿي لاهي ايڪٽر ان کي چئبو آ جيڪو ورسٽائل ايڪٽر هجي ۽ هر ڪيريڪٽر ۾ ڍلجي وڃي. اهو نالو به اهڙو آ ٽپيڪل ماسي گلان ۽ اڪثر ماسي گلان جيڪي آهن پراون قضين ۾ روئنديون آهن. ائين لڳندو آ ته ڪو هنن جو ماڻهو مري ويو آ. جيئن شادي هوندي ته اڳ ۾ هي هونديون. سڀني کان اڳ ۾ هي بيٺيون نچنديون ڄڻ انهن جي شادي آ. سو اهي نالا به ان جو وڏو اثر ٿيندو اٿو ان جي ڪري ۽ منهنجو جيڪو آ هلي پيو فضيلت بيگم جهيڙي واري ۽ حالانڪه نالو فضيلت بيگم آ پر فضيلت جي ڀرسان ئي نه گذري آ ٺيڪ آ ۽ ماسي گلان اهو به هڪڙو ٽپيڪل نالو آ ڀاڳ ڀري ڳوٺاڻو نالو آ ۽ ڏاڏو ليسوڙو ڏاڏو ليسوڙو ان ۾ منهنجو گيٽ اپ ائين آهي ته مطلب ڪنهن کي سڃاڻ ۾ ئي نٿو اچان مان ته ڪو هي ذاڪر شيخ آهي يا ماسي گلان. اڇا ماسي گلان جيئن ماسي موران جيڪو آهي اهو منهنجي ڏاڏي جو نالو آهي توهان کي به خبر هوندي ته مان اهو نالو معنيٰ هڪڙو ان کي ٽربيوٽ ڏيڻ جي لاء کنيو توهان جو اهو ڪوئي جيڪي نالا کڻو ٿا اها ڪا پاڙي جي مائي آ يا خاندان ۾ ڪا واقعي ماسي گلان آهي ڪيئن؟ نه خاندان ۾ به نه هئي پر جيڪو ڪيريڪٽر مان ڪيان پيو رشتن واريء جو اها ڪجهه مائي ٻي آ ۽ پر مان نالو صرف چينج ڪيو ڇو جو پاڙي ۾ رهندي آ ته وري بوٽ به ناهن کائڻا ڇو جو هن مونکي ڪافي دفعا چيو آ ته تون اداڪاري ته منهنجي ڪندو آ نقل مان چيو نه مان نه تنهنجي نه ڪندو آ تون ماسي گلان ٿوري آ ها معنيٰ نالو اڇا نالو ڪٿان کنيو مان اهو ٿي پڇڻ نالو جڏهن مان مطلب يوٽيوب جو ڪم اسٽارٽ ڪيان پيو ته ڪجهه نالا مان ٻڌايا ادا نجف. ادا نجف سنگر جيڪي آهن اسان جا بلڪل. منهنجو بهترين دوست آ ته ادا نجف مون کي چيو ته نالو تون ائين ڪر تون نالو رک ماسي گلان نجف جو اسٽائيل آ نه نجف ها نجف ائين ڪندو آ ڇا؟ سوني چيچ ۾ آ چلو ڪافي اهو هليو ائين نه ها نجف ڀائي ته ان مون کي چيو ته ماسي گلان مان چيو ٺيڪ آ. زبردست زبردست اڇا معنيٰ ان ماسي گلان ۽ فضيلت پاڻ رکيو آ تان. فضيلت پاڻ رکيو منهنجو ڊائريڪٽر نويد صاحب. اڇا نويد صاحب نويد سولنگي. نويد سولنگي صاحب. ۽ ان کان علاوه جيڪو اهو آ ليسوڻو. ڏاڏو ليسوڙو به ان رکيو. ان رکيو ته پاڻ باقي ڪنهن جو نالو رکيو آ پاڻ نالا ته. مان ڪيريڪٽرن ۾ رکيا آهن نه ۽ اهي به اصل ڪيريڪٽر مائي سوڍي پوليس واري منهنجو هر هفتي ۾ کل ڀوڳ ۾ هلندو هيو مائي سوڍي پوليس واري ۽ اها مائي هوندي هئي. اڇا اڇا صحيح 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 ذاڪر هتي هڪڙو ننڍڙو بريڪ ٿا وٺون بريڪ کان پوء اچي ڪري توهان سان ٿورا سوال جيڪي آهن ٿورا هو جيڪو نه هوندو آهي هن ليول کان پوء ٻي ليول جيڪا گيم جي هوندي آهي اها ٿوري مشڪل هوندي آهي ته ناظرين ڪاڏي ناهي وڃڻو انجواء ڪرڻو آهي پروگرام کي هن بريڪ کان پوء. Welcome back ناظرين توهان ڏسي رهيا آهيو د ماسي موران شو ۽ مون سان گڏ آهي ذاڪر شيخ ماسي گلان فضيلت بيگم الائي ڪهڙا ڪهڙا مائي پنهنجا اهي رچائي ڇڏيا آهن کيل جاٿي ڏس ته اها گلا خور بيٺي آ. ذاڪر فيميل ڪريڪٽر ۾ مزو اچي ٿو پلي ڪرڻ ۾؟ مون کي سڀ ڪيريڪٽر سٺا لڳندا آهن. اڇا. ها جهيڙي وارو وڌيڪ. جهيڙي وارو وڌيڪ. جهيڙي وارو وڌيڪ. جهيڙي ۾ وري مزو هوندو آهي نه هن کي پوائنٽ هڻو هو تان کي هڻي معنيٰ مزيدار هڪڙو ڪم هوندو آهي. ننڍي هوندي ذاڪر تان ڪهڙيون رانديون کيڏندا هئا؟ ننڍي هوندي رانديون مان به سچ ڳالهه ڪيان اسڪرين تي ويهي ڪري ماڻهو ڪوڙ ڳالهائيندو آهي نو مان هيئن ڪيم مان هيتري تعليم ورتي نه ننڍي هوندي مون کي جيڪو شوق هوندو هو نه اهو پنهنجي امڙ جي خدمت ڪرڻ جو منهنجي امڙ بيمار رهندي مان هميشه جيڪو آهي ان جي خدمت ڪندو هئم ۽ منهنجون ڀيڻون نه هيون ان ٽائيم تي پوء اينڊ ۾ ٿيون هن ته ان جو وڌيڪ مان خيال ڪندو هئم جيڪو ان جي حصي جو ڪم هوندو هو اهو مان پاڻ ڪندو هئم ۽ جانورن سان مون کي وڌيڪ پيار هوندو هو ۽ اڃا تائين آهي. اڇا نه ته پاڻ به جانور ئي آهيو انسان جانور آهي سوشل اينيمل آهي. هو ٻڌو ٿي نه ته يي گينڊا جو هي. اڇا هي اسان جي جيڪا راند آهي مان راند جو سوال ان ڪري پڇيو جو اسان وٽ هاڻي رانديون آهن. نه هاڻي ته اسان جي راند کان چڙهي هليا آهيون نه. چڙهي هليا آهيو اڇا هي سيگمينٽ آهي ڀلا ڏي منهن. هن ۾ اهو هوندو آهي ته توهان کي اسان ٻڌائيندا آهيون جڏهن آڊينس کي ته اسان وٽ گيسٽ جيڪو آهي اهو فلاڻو ماڻهو ٿو اچي ته پوء هو الزام هڻندا آهن اهو اهو ته ههڙو آهي، ان ته هي ڪم ڪيو آهي، ان ته هي ڪم ڪيو آهي، اهي توهان کي ٻڌائڻا پوندا ته واقعي ۾ اهي جيڪي توهان تي الزام لڳا آهن اهي حقيقت آهي يا اهي ماڻهن ائين ئي هڻي ڇڏيا آهن. معنيٰ توهان انهن ڪليئر ڪري سگهو ٿا اگر ڪا ڳالهه ڪوڙي آهي ته توهان ٻڌائي سگهو ٿا ته اها ڪوڙي آهي هروڀرو ٿا چون ماڻهو ٺيڪ آهي. توهان تي پهريون الزام آهي ته توهان ٻين ڪاميڊين جا آئيڊياز چورائي فيم حاصل ڪيو آهي. اهو بلڪل ڪوڙ آهي. ڪوڙ آهي؟ ها جي. توهان پنهنجا آئيڊياز تي ڪم ڪندا آهيو؟ ها. اوڪي. توهان ايٽيٽيوڊ جي ڪري ماڻهن سان صحيح ڳالهائيندا ئي نه آهيو. اهو به غلط آ. تون سمجهي سگهين ٿو. مان راهه ويندي سان ويهي رهندو آهيان. روئندن کي کلائيندو آهيان. نه نه بلڪل. اڇا اهو ان جي ڪري جو ڏسو ماڻهن کي گهڻن کي لڳندو آهي نه جيڪو جڏهن اسڪرين تي ته اسان سوال ان ڪري پڇندا آهيون ته جيئن انهن کي به ڪليئر ٿي وڃي ته ائين ناهي. ها بلڪل. اوڪي. توهان تي الزام آهي ته توهان وٽ مرداڻي لباس کان وڌيڪ زنانا ڪپڙا آهن. گڊ صحيح آ اها صحيح ڳالهه آ. گڊ گڊ بلڪل صحيح آ. صحيح ڳالهه آ اوڪي. بلڪل. ناظرين اوهان کي اهم خبر کان آگاهه ڪندا هلون ته ورسٽائل ايڪٽر ذاڪر شيخ وٽ مرداڻي لباس کان وڌيڪ زنانا ڪپڙا آهن. بلڪل صحيح آ. ها بلڪل صحيح آ. صحيح آ اوڪي. گامو جي زال ٿي فيم حاصل ڪرڻ کان پوء توهان گامو کي ڌوڪو ڏئي ڇڏيو. نه. ائين ناهي؟ ڪڏهن به نه. ذاڪر ڪڏهن به ڪنهن کي ڌوڪو نه ڏيندو آهي ۽ مان کي ڪوڙ ٻڌڻ پسند ناهي ۽ ڪوڙ ڳالهائڻ. چاهي ان ۾ لک وڃي. يا ڪک وڃي. ڪک وڃي پر دوستي ختم ناهي ڪرڻي. پريم ختم ناهي ڪرڻو. ها جيئن ٻڌو ٿي نه ته لک وڃي لڄ نه وڃي، پدم وڃي پريت نه وڃي. بلڪل. پر ماڻهو پئسي جي ڪري وڃائي ويهي ٿا رهن هر شيء. اڇا معنيٰ توهان کي لڳي ٿو جيڪو توهان جي وچ ۾ ٿيو اهو گامون جي غلطي هئي. صرف پئسن جي ڪري. پئسن جي ڪري؟ صرف پئسن جي ڪري. اهڙو ڇا ٿيو مطلب ته توهان ڇا پئسن جي مطلب. پاڻ به شوز ۾ هلندا آهيون ٺيڪ آ بلڪل بلڪل بلڪل. شادين جي شوز ۾ هلندا آهيون پاڻ فيملي پروگرامن ۾ پاڻ کي گهرائيندا آهن ٺيڪ آ ماسي گلان ۽ ماسي موران کي گهرائيندا آهن ٺيڪ آ اتي جيڪو به اسان جو نصيب هوندو آ اسان کي جيڪڏهن ڪو ملندو آ ته اسان ڇا ڪندا آهيون کڻي اچي پروگرام ختم ڪري اچي وچ تي رکندا آهيون بابا هي گنتي ڪيو پوء پنهنجي مرضي آ جنهن ڇوڪري پئسا موڙيا ان کي به ڏيڻا آهن ۽ پاڻ کي به هاف هاف ڪرڻا آهن ۽ انهن ۾ ڪڏهن مان توهان سان بي ايماني ڪيان، لک مان توهان کي 3000 رپيا ڏيکاريان ۽ مون کي خبر آهي لک رپيو آهي ته توهان مون سان پروگرام ڪندو ڪڏهن؟ نه بلڪل به نه. مون سان ائين ٿيو. اڇا. ان جي ڪري مان چيو هڪ ٻه دفعو ٿيو پوء مون چيو نه ڪوئي جهيڙو نه ڪا ڳالهه نه ڪا دوستي ختم ڪرڻي آهي ڪجهه به ناهي بس اهو آهي ته بابا اڄ کان پوء ڪم ناهي ڪرڻو. روزي ڏيڻ واري رب جي ذات آهي ۽ الله جا لک شڪر آهن مان جنهن شيء جي قابل نه هيم ان کان وڌيڪ مون کي مولا نوازيو آهي ۽ مولا مون کي ڏئي ٿو. اوڪي هاڻي جيڪو ذاڪر اسان جو رائونڊ آهي اهو آهي هڻ کڻ. هڻ کڻ ۾ اهو آهي ته توهان کي جلدي جواب ڏيڻو آهي. توهان ڪوڙ هڻندؤ مان کڻندم. نه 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 مان ڪوئي ڪوڙ نه هڻندم مان توهان کان سوال پڇندم توهان کي يس اور نو جو جواب ڏيڻا هوندا ڪٿي توهان کي آپشن ڏنا هوندا اتي توهان کي جواب ڏيڻو آهي پر معنيٰ جواب ڏيڻو آهي جلدي ۾ ڇو جو نالو آهي هڻ ۽ کڻ هيڏانهن سوال اچي هوڏانهن جواب اچي. بلڪل صحيح. ٺيڪ آهي. مان ميڊيا ۾ نه هجان ها ته سينگار کپايان ها. تهان. تهان. مان؟ ها. نه. نه ائين نه هجي ها معنيٰ پر ٿورو جلدي ۾ ڏيو نه ته ائين هڻ کڻ واري فيلنگ ته اچي. تهان چئو ٿا ته مان سينگار کپا. مان معنيٰ مان تهان جي مخاطب ٿي. اڇا مون سان ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. ٺيڪ آهي. گامون کان وڌيڪ مزو علي گل ملاح سان گڏ ڪم ڪرڻ ۾ ايندو آهي. بلڪل ڳالهه صحيح آ. اوڪي. ٽڪ ٽاڪر اختر علي جي وڊيو ۾ بيعزتي ڪرڻ تي ڏاڍي تنقيد ٿي. جيڪو توهان ان کي مل ملا الائي ڇا هو ڪيو فيشل وارو بلڪل ٿي تنقيد ٿي توهان تي بلڪل ٿي. اوڪي سهراب سومرو ڏٺي ناهي وڻندو. مان ائين نه چيو آ. نه ها يا نه. نه ائين ناهي گڏ ڪم ڪندا آهيون. اوڪي ها. ماسي گلان منهنجي مائٽياڻي جو نالو آهي. نه. اوڪي سهرا ڳائڻ جو ارادو اصغر کوسي کي ڏسي ڪيو. سهرن ڳائڻ جو ارادو ڇا مان بچپن کان وٺي سهرا چوندو هوم. اوڪي معنيٰ اصغر کوسي کي ڏسي نه ڪيو. اوڪي منهنجو آواز ايڏو ته ڀلو آهي جو فائزه علي به منهنجي سامهون ڳائڻ ۾ شڪي پئي شي. نه. نه معنيٰ فائزه علي وڌيڪ سريلي آهي. بلڪل. اوڪي سريلي آهي. ليڊيز ڪريڪٽر ڪرڻ مجبوري آهي يا شوق؟ شوق. شوق. جي. اوڪي بهترين ڪاميڊين گامون علي گل ملاح يا اصغر کوسو؟ علي گل ملاح. علي گل ملاح اوڪي. ساجده سڪندر بيبي سٺي اداڪاره آهي پر ڪاميڊي هن جي وس جي ڳالهه ناهي. هن جي وس جي ڪا به ڳالهه ناهي. اوڪي مان ويڊين ۾ ڪپڙا پاڙي واري ماين جا پائيندو آهيان. نه. نه؟ نه. اوڪي سو اسان جو هي رائونڊ به پورو ٿيو پر مون کي جواب ڏاڍا وڻيا توهان جا جيڪو هجي اهو ماڻهو ٻڌائي ٻڌائي ها نه بلڪل اوڪي هنن ماڻهن اگر هي ماڻهو ميڊيا ۾ نه هجن ها ته ڇا ڪرن ها ٺيڪ آ اصغر کوسو ميڊيا ۾ نه هجي ها ته مزدوري ڪري ها. اصغر کوسو ميڊيا ۾ نه هجي ها ته مزدوري ڪري ها. اوڪي گامون. گامون ميڊيا ۾ نه هجي ها ته اهو ته پيٽ جي خاطر سڀ ڪجهه ڪري ها. اباڻي ماسي مورا پنهنجي به ٿوري ڪرائي. ها ماسي مورا جيڪڏهن ميڊيا ۾ نه هجي ها ته ٻاهرين ملڪ ۾ سٺي جاب ڪري ها ڇو جو اها پڙهيل لکيل آهي. او اهو مان ايڪسپيڪٽ نه ڪيو مون چيو شايد ڪا ٻڌائي جي ته سگرل وگرل تي بيٺي هجي ها. نه نه اها تنهنجي خواهش هاڻي پوري ٿيندي. اوڪي علي گل ملاح. علي گل ملاح بهترين انسان ۽ بهترين ايڪٽر. پر ميڊيا ۾ نه هجي ها ته بهترين انسان ته هجي ئي هجي ها ڪم ڪهڙو ڪري ها. علي گل ملاح جيڪڏهن ميڊيا ۾ نه هجي ها ته اهو به مزدوري ڪري ها. اڇا. ڇو جو هو ان ٽائيپ جو ماڻهو آهي ته هر ڪم جي لاء تيار هوندو آهي. اوڪي ان کان علاوه واحد رضا. ائين ئي وات هڻي ها جيئن اڄڪلهه هڻي ٿو. اوڪي هنن ماڻهن جي لاء هڪڙو لفظ يا جملو ٺيڪ آ Ruby Ali. No comments. No comments? جي. اوڪي انيتا محرم. تمام دل جي سٺي. تمام دل جي سٺي. بلڪل. مظهر سيٺار. سٺو ماڻهو آ. مون ڇو خراب ڪي سٺو ماڻهو آ. سٺو ماڻهو آ. سٺي ماڻهو تي منهن ٿوري اصل ۾ جلدي تهان جيڪو آ نه فيميل تان ميل تي اچي ويو ته مان چيو ته هاڻي مردن جي تعريف ٿيندي ته مون کان ڪونهي پر هاڻي ڪيان. اوڪي اقصيٰ ڪينجهر ليلا جمالي. اقصيٰ ڪينجهر ليلا جمالي اهو سڀ هڪڙي ئي آ. ها. ايڏي ڊگهي ڇو؟ ايڏي ڊگهي بس هيل پائيندي آ نه. اڇا. سٺو ڪم ٿي ڪري پنهنجي لحاظ سان. پنهنجي لحاظ سان اسان جي لحاظ سان نه. بس هو پنهنجي لحاظ سان. اڇا اوڪي. ڇو جو هو ٽڪ ٽاڪر آ ايڪٽر ناهي. اوڪي راجا ميمڻ. تمام غصي وارو. تمام غصي وارو. تمام غصي وارو. زوهيب چانڊيو. زوهيب چانڊيو اڃا ٻار آ. اڃا ٻار آ. هو چئي ٿو. ميچوئر نه ٿيو آ. نه نه ان جو زوهيب جو گانو آ مان ننڍي ٻار ناهيان اهو گانو آ ان جو. پيسو لڌم پٽ تان ماني ڏي ته مان ان جا گهڻا اهڙا ئي گانا آهن ٻاراڻا. ها جهانزيب علي. جهانزيب ڏاڍو سٺو گڊ لڪ ڪوڙو ڏاڍو آ. ڪوڙو ڏاڍو آ. يس. جهانزيب ڪهڙا ڪوڙ ٿو ڳالهائي ٿو ذاڪر سان جيڪو اڄ توکي سرعام ها ڪميٽمينٽ جو پڪو ناهي. ڪميٽمينٽ جو پڪو جي ها مان هن سان گڏ ڪم ڪيو آ. اڇا اوڪي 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 ته اسان هتي هڪڙي ننڍڙي بريڪ وٺنداسين ان کان پوء وري موٽي اينداسين پر ان بريڪ ۾ هڪڙي خاص ڳالهه اها هوندي ته ان بريڪ کان پوء اسان سان گڏ ذاڪر نه هوندو. ٺيڪ آ. ذاڪر اڄ تان شايد پهريان مهمان هوندؤ جن کي مان ٻن بريڪن ۾ ڀڄائي رهي آهيان. ٺيڪ آ ٺيڪ آ. پر اهو آهي ته سرپرائز آهي ته بريڪ ۾ اگر ذاڪر نه هوندو بريڪ کان پوء ته ڪير هوندو اهو توهان کي بريڪ کان پوء ٻڌائينداسين. Welcome back ناظرين توهان ڏسي رهيا آهيو د ماسي موران شو ۽ اسان سان گڏ جيڪو اڄ گيسٽڙو موجود آهي اهو آهي ذاڪر شيخ تمام گهڻو ٽيلنٽيڊ هائي قرآن هي ته هي ڪاڏو مٽي ڇا ڪيو آهي هي ته ساڳيو ٿو لڳي پر. ڇا ڪيو آهي ته سڀ حساب اڄ وٺانء ٿي هان جيڪا شادي مون کي ملي ٿي اوڏي تون مان کان اڳي بيٺي آن ايڊوانس به نٿي وٺين ائين اوڌر تي ئي پهچي ٿي وڃين. اڇا تون ڪلهه ڪلهوڪي آن مان پراڻي هيترڙي هونديس ته سهرا ڳائي ڪري سهرا شاديون ڳائيندينء ڪنديس. ڪهڙا تون سهرا ڳائيندينء ڪهڙو تنهنجو سر آ واش ڪاڏي ٿي وڃئي دول ڪاڏي ٿو وڃي حياء ڪونهئي ڪو مڙئي بي ٻڌو حياء. ڀائي مينهن ٿي چوي نه رڍ ٿي چوي مينهن کي هل پڇ ڪاري. جڏهن مثال به نه ٿا اچن ئي چوانء ٿي چپري مان ته وري ڇا ماڊرن چئي آهيان. ها ماڊرن آهيان هلڙي پڇ ڪاري اهو ڳئون چيو مينهن رڍ چيو ڳئون کي چيو. ها پوء هاڻي تون رڍا چاريندي هوندينء نه ننڍي هوندي منهن ئي تنهنجو رڍ جهڙو آ. مان رڍ جهڙي آهيان باهه مينهن ڏئي ته تون ساڙيائين. آ. ها. مينهن هت لڳي پئي آ الائي ڇا ٿي کائي پئي. خوشيء جون پل لاهون نه خوراڪ آهن نه خوشيون آهن نه تون ته سوزن ۾ ئي سڙي وئين آن باهه ڏئي ساڙيائين. الله جو شڪر آ مان هر شيء کاوان ٿي نباتا، مصريون، ڏونگهيون. لڳن ئي ته ڪونه ٿيون. لڳن ٿيون ڇو نه ٿيون لڳن. ڪاڏهون ٿيون لڳن ئي. رڳو اهو ئي لڳي ٻه پئي ڏهه آن. تي آ. ها مائي جيڏو به وس ٿي ڪرين جيڏو به نيڪ اپ ٿي ڪرين اهو ئي منهن تنهنجو اٺ جي گوڏي جهڙو. اٺ جو گوڏي جهڙو. جيڪا پاڻ ائين هن جي عربن جي رڍ لڳي پئي آهي، مان کي ٿي چئي اٺ جهڙي عربن جي آهيان تون. رڍ. باهه ڄائين، جاتي ڪاتي راڄ ۾ پهچي ٿي وڃين، ماکو اڳ ۾ ڪاهي ٿي پئين. ڇو نه پهچان، منهنجو راڄ آ، تون وچ تي ڌاڙو تنهنجو هنيو راڄ آ. آ. مائي ڪانڍ ملئي ته پوء وڃ نه، هو ٻڌو نه اٿئي ته اڻ ڪانڍيو جيڪو آ، ري سڏيو ٿو، ڪتو به چڱو نه راڄ ۾. تون ته حياء کان ئي وئين آن هلي. مون کي لکين روپين جي گهر پوندي آ، جيئن بيهندي آ ته هيئن هيئن هوندي آ رڳو. ها. ڪاغذ، ڪاغذ جا ڪوڙا نوٽ ٻار گهوريندا ٿيا. تون ڇا ڄاڻين راڄ مان، تو وڃي موت جي کوهه تي موٽر سائيڪل هلائي باهه ڄائي. موٽر جي سائيڪل، اڇا هي اتي بيهندي اٿو هي جيڪو ڀرسان جيڪو ماڻهو بيٺا هوندا آهن نه جيڪي هيئن هيئن ڪندا آهن. ها هيئن هيئن ڪندا آهن. تون به مون کي هڪڙي ڏينهن ڦٽي تي نظر آئينء بيٺي هئينء. ٻڌ جڏهن پاڻ ٻئي هڪڙي جڳهه تي بيهنديون ته پوء جهيڙو ڇا جو آهي. پوء جهيڙو ڇا جو، پوء ته جهيڙو ختم آهي نه. جهيڙو ختم ٿي ڪري معنيٰ هاڻي. ها توسان جهيڙو ڪهڙو ڪيان مان. توکي حياء جي ذري ناهي. سنڌي ۾ چوندا آهن نياڻي ست قرآن آهي، ساڍا ٽي ته تون به آهي. ها اسان هاڻي ساڍن ٽن کان چڙهي هليون آهيون. اڇا ها. هاڻي تون مان کي هڪڙي ڳالهه ٻڌاء تون مان سان هتي جهيڙو ڪرڻ آئي آهين اڳاڙو ته هڪڙو مرد ويٺو هو هتي تون ڇا کان ڪهڙو ويٺو هو ذاڪر شيخ؟ ها. چيومانس ڀڄ ته مان هن سان حساب ڪتاب ڪيان ڇا جي لاء تون ويٺو آن. پر هاڻي مون کي شڪ ٿو ٿئي اهو مرد هيو به الائي نه. نه نه هيو مرد ڇو؟ مرد هيو. ها تڏهن. ان کي ڇو ڀڄايئي ڀلا؟ ان کي ڀڄايم ته مون کي اچڻو هو نه توسان حساب ڪتاب ڪرڻو هو. تنهنجو اچڻ لازمي هو، هن سان ڪچهري ڪيان اڄ وري ٻئي دفعي اچين ها تون؟ ٻئي دفعي مان اچان ها ڇو ٻئي دفعي مان اچان اهو بس ويٺو هو نه اڌ ڪلاڪ ڪلاڪ به توکي به ڏاڍو شوق آ مردن سان ويهي اکروٽ جهڙو منهن ڪري ويهي ڳالهائين ٿي. بس ڇا ڪيون ادي مردن جي عزت آهي اسان وٽ. ها وڏي عزت مڙس جي ته سڄي زندگي نه ڪيئي. مڙس ته هو هڪڙو ٺڪر ها ايڏا ٺڪر. مون تي ظلم ڪيائين جو مان توکي ڇا ٻڌايان. وڏا ظلم ڪيائين. توسان وڏا ظلم ويڌنيون ٿيون توکي سهري هڪ دفعو ٺوڙ ڪيئي نه حياء به ڪونهيئي سس سهري کي ئي گهر مان ڪڍي ڇڏيئي بي حيائي. مان سان نه رهايائون مان کي ڌاري ڪري سمجهئون ها. مان تي ظلم ڪيئون او ٻيو ته ٻيو مان جو ڇا ڪرن جڏهن مان ماني پچائي ويهندي هيس نه تئي جي ڪاراڻ مان کي ملي وڃن. مليندا ها ته خبر پوي ته ماني هن پچائي آهي اها ته تنهنجي چڱائيء ۾ آهي ته راڄ کي خبر ٻي پئي. ڪهڙي مائي هئي جو اها پئي پچائي مان ٻي پئي ڪندي هيس پچائي ٻيو ته پوء تون ڪجهه. ويهي چئين ها نه اتي دنيا کي ٻڌايان پنهنجي اباڻن کي ٻڌايان چئين ها هتي تون او امڙ لوڙهي ڇڏين ها ڌارين کي نه ڏين ها هڪ پرائي ذات ٻيو ڪٽن ڏينهن رات هڪ پرائي ذات. معنيٰ نڙي تنهنجي صفا ائين معنيٰ مان به بورنگ ماڻهو ٻڌا مان به بي سريون ٻڌيون ها. پر تون سائين چڙهي وئي آهين. مان ته بي سرن جي سمجهو جاتي بي سرا ختم ٿا ٿين تاتئون مان شروع ٿي ٿيان. واه واه ها. ماشاءالله اڇا ٻيو اڄڪلهه ڪنهن جا رشتا بشتا ڪرائين ٿي نٿي ڪرائين؟ رشتا ته کوڙ تنهنجو ڪرايان ڇا پر شل ڪو بيهي. نه هاڻي تون سل ڳالهه ڪڍي ها ته پوء ڀلا هاڻي ڏس مون نه کان. تنهنجي لاء مان کي هڪڙي چيو آ ظهير. ظهير ميرجت. ميرجت. قرآن پڄئي ظهير ميرجت سان ڇو ٿي پرڻائي مون کي ان کان ڀلا مون کي گهوٽو ڏئي ماري ڇڏ. ڇو مان توکي گهوٽو ڏيان ڀلا ساهڙ به ساهه کڻي ٿو. ساهڙ به ساهه کڻي ٿو. ها. نه ٻاهريون هجي ڪو. ٻاهريون هاڻي تنهنجو رشتو ڪو آمريڪا ٻاهريون آهي هڪڙو ميراپور جو گڏهه چاريندو آ. ته ميراپور ٻاهريون ٿي ويو. ٻاهريون آ نه معنيٰ اسان کان پري آ نه. ها گڏهه چاريندو آ. گڏهه چاريندو آ پوء ڇا آهي. ادي مان گڏهه گاڏي واري سان شادي ڪونه ڪندس. ڇو گڏهه گاڏي جو سک به ٿيندي نه گاڏي تي چڙهي گهمجان شاپنگ تي به وڃجان. شاپنگ تي ويندس گڏهه گاڏي تي هاڻي ڪهڙي شاپنگ ٿيندي هجي ڪا ٽو ڊي هونئن ڪار به تون هجي. اتي مديجي ۾ ڊاڪٽر جي گڏهه گاڏي ۾ کڄي ويندينء پلال وڇائي کڻي ويهاريندا ها توکي هل توکي ڊاڪٽر وڏي خبر آهي مديجي جي مان کي ته ڊاڪٽرن خبر آ جي نه ڇو. ڊاڪٽرن جي وڏي خبر آهي توکي مون کي خبر آهي کير تاڙي واري نه سان. وڄائي ته وري اچن ئي نه پنهنجا وٺڻ. بس هاڻي آيا به ته خير آ ڪو مسئلو ٿو رهي. ها مسئلو ناهي تون ته چوندا آهن توکان نه. پهريون توکي هتو کڻي ويندا هليا. تو کپ چوندا آهن نه چرين جو ٻار جاڏي ڪاڏي تيار. مان چري آهيان. آهين ته جاڏي ڪاڏي تيار نه تون. تيار ته تون آ. ڏسندي ان کي ذاڪر کي اڌ ۾ اٿاري پاڻ اچي ويٺي آ. بس ذاڪر به ويٺو گهڻو ذڪر ڪيائين هاڻي هلي. ها. ٻيو ڇا ٿي ڪرين اڄڪلهه؟ مان ڇا ٿي ڪيان؟ ٻڌو آ پارلر کوليو ٿي. پارلر به آهي ٻيو وري ڇا مان ڪندس هاڻي ڇا گاهه پٺو ٿورو ڪندس. پاڻ کي به ٿورو رند بند ڇا ڪنو لڳو پيو ٿي ٻوٿ. ڇا ٿيو آهي مان رندو هڻايو اٿم اظهار ڪو ٻه ڪلاڪ. ها اظهار سان ڀلا تنهنجي گهڻي ٿي لڳي. ها اهو ته ميڪ اپ آرٽسٽ آ نه پراڻو اهو ٿورو اداڪار به اٿئي ٻاٽي منهن. ٻاٽي منهن اداڪار به آهي. ڏسين ٿي ٿي هيڏو ته منهن اٿس ۽ باهه جو آس سهڪي ايڏو پيو ڄڻ هنج ۾ ويهي ٿو ميڪ اپ ڪري. مان چيو باهه جو آس چڪو پائيندو الائي ڇا پف وات سان ڪندو الائي ڇا. نه ڏاڍو سٺو ميڪ اپ آرٽسٽ. ڏاڍو سٺو تمام توکي الائي ڇا ڪا نٿو پراڻو سينيئر. پراڻو آ تون وري ڪهڙي نئين آ. ها مان نئين نه آهيان. تون به دجال جي دور جي آ. مان دجال جي دور تون به ته فرعون جا اٺ چاريندينء تون ڪهڙي اڄڪلهه جي آ. نه مان ان جون ٻڪريون چاريون توکي غلط. ٻڪريون چاريئي نه معنيٰ هئين ته اتي نه. ها هيس ته اتي فرعون سان دل لڳي. سهڻو بس ڏاڍو. تڏهن ته تنهنجو به منهن سهڻو ڏاڍو. اسرائيل جهڙو ٿي ويو آ. بس ڇا ڪيون. اڇا ٻڌو آ اڄڪلهه سهرا ٻيرا ٿي ڳائين. ها سهرا ڳايان ٿي ڇو. ٻڌاء نه مون کي به هڪڙو. سهرو توکي بور ڪر نه مون کي به ڇا جي لاء بور ڪنديمانء سهرو آهي گهوٽيتن جي لاء گهوٽ جي لاء گهوٽ جي وارثن لاء ٻيو ڇا جي لاء سهرو. اڇا. ها شادين ۾ ڳائيندي آهيان نه مان. شادين ۾ سهرا به ڳائين ٿي. ها تڏهن ٻيو ڇا. ماڻهو معنيٰ ڀڄي نٿا وڃن شادين ۾. ماڻهو ڀڄندا ڇو ماڻهو ته گهرائين ٿا ته گهرايو فضيلت بيگم کي. توکي توکي ٻڌڻ جي لاء اچن ٿا ماڻهو اتي. اچن ٿا ها تڏهن ڇو. ڇو ملڪ مان موسيقي ختم ٿي وئي آ ڇا؟ بس موسيقيء جو به زوال آيو آ. ها تڏهن ٿي اها فضيلت بيگم ڳائيندي. ڳائي ها. تون به ته گهڻو ئي ٿي پئي ڪرين پر توکي به ته ملن ٿيون نه ٻڪيون ڌڪيون. بس ادي ويندي آهيان مان توهرن تي ڳائيندي آهيان رڳو. موهارن تي؟ پوء اها مڙهي بند ڪيئي ڇا؟ توهر توهر. توهرن تي؟ ها ته تنهنجو منهن ئي اهڙو آ نه جهڙو ڪاج تهڙي تون فنڪارا. بس ادي مان چوندي آهيان مون کي شادين تي ناهي وڃڻو. نه بس. مان رڳو توهر جي سڏ توهر تي ويندي بس چوندا آهن نه ته جهڙو منهن تهڙو موچڙو. ها تون هيء اصل آهين ئي وڍڙ ڪپڙن جهڙي. بس ڇا ڪيان اڳي ڪاسائين جو ڪم به ڪندي هيس. ڪندي هئين نه ها. مان ته چوان ٿي الائي تون توهر نه ڪندي هئين اڳي. نه نه ادي حج مان ڪو ڪم تو وارو ڇو ڪيان مان باهه ڏئي باهه ڏيائي. نه ڇو مون کي تون باهه ڏني. ٻيو ٻڌايان ٿي توکي پارٽ ٽائيم هڪڙو ڪندي آ ڪم مان رودالي ٻڌو ٿي رودالي جيڪي پرائي ان تي ميت تي وڃي روئينديون رودالي ها ها پئسا وٺنديون اهو به اڄڪلهه پارٽ ٽائيم ڪيان. اهو ته تنهنجو اصل کان ڪم آ نه. ڳوٺ کان وٺي. ها ٻڌ نه. هاڻي ته وري ڪراچي ۾ وڏا ماڻهو روئن نه ٿا نه هو ڇڙو ويهي ۽ ماڻهن کي ميسيج ٿا ڪن واٽس اپ تي ته فلاڻي جي ڊيٿ ٿي وئي ته پار تيستاڻي تون ڪڍ. ها اهو ئي نه هاڻي ڇا ڪندي آهيان خبر ٿي ويندي آهي نه ماڻهو ويٺا هوندا آهن هاڻي ڪو مري ويو آهي هاڻي ماڻهو پاڻ ۾ ويٺا هوندا ته ڀا هي لاش پيو آهي مان ويندي آهيان ابا ڪيان ڪن اما ڪيان ابا تنهنجي وڃڻ جي وهي نه هئي. هو چوندا اسان کي ايترو پيارو نه هو جيترو هي ٿي روئي. مار پوي مڙس تي ئي نه ايڏو رنينء جهڙو پرائي قضيي تي ٿي روئين. الا ڇا ڪيان ڇا هي ته مڙس مان سان ڪيا ظلم. ڪهڙا ظلم روئڻ ٿي منهنجي اکين مان ڳوڙهو ئي نه نڪري حالانڪه مايون مون کي ٿيون چون هڪڙي ته مانکي مرچ وجهي وئي اکين ۾ ته باهه لڳئي رو ماڻهو ڇا چوندا. ها مڙس تي توکي ڪاڏو روئڻ توکي ته درد ياد پيا اچن نه ها انهي تي ئي روئين ها جيڪو ڪياڙيء ۾ پادر هنيو هئين معنيٰ اهو ياد ڪري روئين ها ته ڳاٽو پيو ڀڃي باهه ڄانس. نه ادي بس ڇا ڪيان اهو مانکي جيڪو آ پادر سڄي حق زندگاني مانکي پادر نه نه تون پادر حق تي کاڌا تون سڌريل اصل ئي نه هئين تنهنجا به پير سڌا ڪانه ها وتي پئي ڀتيون ٽپندي. توکان به ويس. ها مانکان به وئين اهو خبر آ پارلر جي بهاني نٿي ڇڏي ڪو کير وارو اڙي کير واري کي ڪهڙي پارلر جي ضرورت. کير وارو ته کير ڏئي ويندو آهي نه ته ملائي منهن کي هڻندم تو جهڙو جو منهن ايندو ته ان کي ملائي لڳندي نه کير کان سوا جهان هلي ٿو پيو. نه پوء پارلر ۾ اندر ويهاري ڪهڙي ملائي ٿي هڻين. مائي کير وارو در تي ايندو آهي پارلر ۾ اندر ڪاڏهون ايندو. الائي مان ٻڌو آهي در تي ئي پارلر ٿي اتي ئي وري پوء جيڪو آهي. پوء کير وارو ته در تي ڏئي ويندو آهي نه کير. هلو کير وارو ته وري به ٺهي ٿو. ها. اهو جيڪو پاڻي اڄڪلهه ڏيڻ ئي اچي ٿو گگهي جيڪو ڀري ايندا آهن انهن سان پوء به. پاڻي به ڪراچيء جو شهر آهي در تي ڏئي ويندا آهن هت ڇا ڪي نلڪا آهن ڇا اهي لڳن ته هڻايان نه هڪڙو تو منهن نلڪو. مان جهڙو نلڪو ٿي هڻائي ڏسو مائي ٻڌو. ناهن نه هت ڪراچيء ۾ اهو ڏئي ٿا وڃن دروازي تي پاڻيء جا ڪين چئبا آهن توکي اهو اهو به نٿو چوڻو اچئي. ادي اسان پنهنجو اهو ئي نيچرل خدا جو پاڻي پيئون ته تان الائي ڪهڙا ها ڪين خدا جو پاڻي تون ته اهو ئي اڃا تائين واٽر جو پاڻي ٿي پيئين. واٽر جو پيئندس نه. ها اسان ته وري پوء ٻيو واٽر ٿيون پيئون نه جيڪو انگريزيء ۾ ڇورا نالو ٿا کڻن اهو مان کي نٿو اچي. انگريزي واٽر ٿي پيئين؟ ها. شڪل ته گرائي واٽر واري ٿي پري پوء به جيڪو ناگ نه ٺهيل هوندو هو. ها ها. اهو ئي ٿي. توکي ته اهو به ڪونه پياريو جيڪو نڪ ٿئي ٿورڙو. تڏهن ته اڃا تائين پيٽ ۾ وٽ ٿا پون. ته تون آ نڪ مون کي آهي ڇو ناهي. تڏهن ته جيڪو آ نه اڃا تائين پيٽ ۾ پيا ٿا وٽ پون. ڪو گرائي واٽر پياريني آ ته ڪو پيٽ جو سور ته مرئي ها باهه ڏئي ساڙيا آهي. اڄ مون کي پيٽ جو سور ڪونهي. پيٽ جو سور آ توکي. هي ڪاڏي هو نه تنهنجو توکي ڊائريڪٽر. ڪا ڦڙو وڌو اٿئون ننڍي هوندي نه پوليو جو ڪو قطرو پيتو آ تون. مانکي سڀ پيتل آهن تنهنجي دور ۾ ته ساٺا آ توکي ساٺا کي سرس لڳي آ الائي ڇا جيڪو ٻانهن ۾ ساٺو هڻندا تڏهن ته مغز ڪم نه ٿو ڪرئي. تون ته ويڪسين به ناهي ڪرائي اهي بنا ويڪسين جي اچي وئي مان آ. ڇا جي لاء اهي ويڪسينيون ڪرايان الله جو شڪر آ مانکي ڪو تو وانگر برونا ٿورئي ٿيو آ. برونا؟ اهو ئي جيڪو چون ٿا اڄڪلهه. توکي برونا ٿيو آ؟ هوڏي ڏس مڙسئين ڇا ٿو اشارا ڪرئي. مڙسئين باهه لڳائي، مڙس هجي تنهنجو، منهنجو ڇا جو مڙس آ؟ ادي مڙس هوندو تنهنجو، مان باهه ڏئي ساڙيانس. ڇو مائي، مان مانجو مڙس مري ويو آ، ادي هاڻي مان مڙس ڪيان ئي ڪونه. نه. اسان مڙس ڪيون ڪونه. تنهنجي مڙس سان نه پئي، تون مڙس ڪندينء. باهه ڏيانء، مڙس ڪر تون. ناظرين تان ڪاڏي نه وڃو، هيء رن ته مان کي جيڪو آ هاڻي لڳي ٿو هتي مون سان جهيڙا ڪرڻ آئي آ، مان هن سان پڄي پوندس. تيستائين توهان هڪڙو ننڍڙو بريڪ وٺو، انهي کان پوء وري هن سان موٽي ٿا اچون. هن جو بيسرو گانو به ٻڌنداسين، ڏسون ته ڪهڙو ٿي ڳائي. هن منڍي کي وري ماڻهو شادين تي ٿا گهرائن. واهه قدرت تنهنجا ڪرشما. ڪاڏي نه وڃو موٽي ٿا اچون. Welcome back ناظرين توهان ڏسي رهيا آهيو د ماسي موران شو ۽ مون سان اڳ پهريان ذاڪر شيخ هيو پر هاڻي اهو ذاڪر شيخ فضيلت بيگم شي وئي آ ۽ مون سان اچي ڪري هتي جيڪو آ جهيڙا شروع ڪيا اٿئي ته فلاڻو ڍمڪاڻو ٽيرو الائي ڇا ڇا ٿي مائي مان تي بوتان هڻندي وتي. ته فضيلت تون ڪڏهن کان اهو ڳائڻ وائڻ جو شوق اڌاريو آ؟ مان اصل کان وٺي سهرا چوندي آهيان، ڪو اڄڪلهه ٿي چوان ڇا؟ منهنجي ناني به ڳائيندي هئي، مان انهي جي ته ڪيان پئي پيروٽي. ها. ها. چڱو مان توکي هڪڙو ٻه ٽي گانا ٿي ٻڌايان. ها ٻڌاء. اهي تون مان کي ٻڌاء ته هي صحيح ٿي ڳايان ڪن نه؟ مان ته خبر ٿي ڳايو ناهي ڪڏهن زندگي ۾. ها تون به هاڻي فنڪارن ۾ شامل آن ٻڌاء ڏسان سر اٿئي. ها. سواد ته ڪونهي پر سر ڏسان اٿئي. جيلس you نو. ياري رک مون سان مٺا، تو تي چري ٿي هان صفا. هاڻي اهو آ جو انهي جو کانو خراب ڪيو ائين آ انهي جو سر ائين پڪڙبو آ. باقي. مان ٿي توکي ٻڌايان. ها. او ياري رک مون سان مٺا، تو تي چري ٿي هان صفا. ٿورو پلٽو هڻيس. ڇوري ايڏو زور نه ڏي ڪاڪڙو نه ٻاهر نڪري پوئي. ڇو منهنجو ڪاڪڙو ڪاڪڙو منهنجو کنيل آ تو وانگر ڪو منهنجو ڪاڪڙو ڪريل آ ڇا باهه ڏئي ساڙيائين سڙين ٿي تون مون تي. سڙان ڇو ٿي ايڏو ياري قرآن کي مڃ مائيڪ ٿي ڀڃي اسان جا. متان تارون ڪري پوئي باهه ڄائي. اڇا ٻيو آ هي ڪهڙو گانو آ هڻان ٿو مينهن جو واڙو اهو ٻڌو ٿي گانو مينهن جي واڙي تي جيڪو ڪڍيو آ. الائي وري ڪڏهن ڪو مين جو ها الائي ڪڏهن ڪو وري واڙي وارو تاليو ٿي باهه ڏئي ساڙيائين تڏهن ته جيڪو آ. بس ادي کير مهانگا ٿي ويا ته اسان کي واڙي وارو تاڙڻو پيو ڇا ڪيون. اٿئي ته مهانڊو لنگڙي انب جهڙو. لنگڙو انب ڏسو ٿا. ها باقي ڇا. اهو گانو ٻڌاء نه مونکي. ڪهڙو. هڻان ٿي مينهن جو واڙو. وسايان تنهنجو ٿي پاڙو. انهي جو سر پڪڙ نه هيٺئون سر هيٺ آ. ها. ها. ڪيئن سر آ. هڻان ٿي ويهن جو واڙو، وسايان دلبر جو پاڙو. واهه. انهي کي چئبو آ سر. تون سر جي ڀرسان ئي نٿي لنگهين. بس ادي مان ڳائڻي ناهيان مان وڏي ڪوشش ڪئي ممتاز مولائي کان به اهو ڌاڳو ٻڌرايم. تون هاڻي ڌاڳي سان ٿورئي سکندينء، توکي جڏهن رسو ٻڌن چيلهه ۾. ها اهو به آهي. ها. رڍ توکي به ڍڪ تي موڪلڻو پوندو مون ها کي تون لڳي مون ٿو. کي موڪل، توکي وڏو ساڙ آ مون سان، مان ڳائيندس ڳائيندس تون ۽ ڳائيندينء. ڳايان پئي. ادي ڏسنداسين، حالي ته تون ڊراڙا هڻين ٿي پئي، جڏهن گانو آيو ته پوء ڏسنديسانء ته واقعي ڳائڻي به مان آهي. توکي اتي ئي ٻڌائي پوء اٿندس. چڱي طرح توکي ٺاهي ٺوڪي ملي پوء اٿنديمانء. ها. ڏسان ٿي ڏسان، مليندينء مان کي ڇو پاڻ کي مل. ها، حياء ڪو اٿئي؟ حياء مان کي آهي، الله جو شڪر آ. ڪونهي نه ڪو حياء نه ڪو شرم. تون مڙس جي عزت نه ڪئي، سڄي عمر ويچارو ويو لوڙي لوڙي مري، ڌڪا کائي اسپتالن ها، جا. مان جي مڙس جي تون ڪندينء نه، سڄي زندگاني ڏئي ڇڏيمانس مان. پاڙي ۾ ته رهندو هو نه ويچارو. پاڙي ۾ رهندو هو. ته تون ڪندينس نه پاڙي ۾ رهندو هو ته. پوء اسان چانهه ته اسان جي گهران ايندي هيس ڦڪي ته شگر واري کي چانهه ڦڪي نه ٺاهي ڏيندي ته هئين. اسان ڏي ته مٺي چانهه ٿيندي تڏهن توهان کان ڍڪ وٺندو اهو به ڳائين ٿي. ها ڇو نه ڳايان. تو واري سس کي سڄي عمر جيڪو چانورن جي ماني وڻندي توهان ڪندا هئا ڪونه ها ڪنهن ڏني مان ڏني نه. بيشڪ مان ته ڪڏهن ڪونه ڳايو توهان جي ڳالهه کي. باقي تون جيڪا. واري مڙس کي ڏيندي ماني هيء پاڻ سڄي زندگي جيڪو آ کاڌئي الله جي نانء جي ماني ۽ هيء ماني کارائيندي. الله جي نالي تي ڇو کائيندا هئاسين الله جو شڪر آ پنهنجو ئي اٽو وٽو هوندو هو سڀ ڪجهه هوندو هو توهان وانگر آهيون ڇا. اڃا تائين ته انهي تي ماني ملنديس جو ڪراڙو توهان جو هوندو هو ملان. منهن ئي تنهنجو هڏي جهڙو ٿي ويو آ ڀاء ڇا ڪا هڏي جهڙو آ هاڻي مون جهڙي سڙين ٿي تون مون خوبصورتي. تي ته فضيلت بيگم ايڏي سهڻي سمارٽ ڇو ٿي وئي آ ڳائين ڇو ٿي توکي ساڙ ته اهو آ رن. پر پٽينديمانء ڄنڊا مان ڇڏينديمانء نه. توکي خبر آهي تون جڏهن چرين مان خوبصورت آهيان ڪيميرا مين ويچارو شڪي ٿيندي ٿيندي اتي ئي ڪري پيو آهي. مان ته چوان ٿي حياء ۾ ڀلي اهو ڀڄي وڃي ها. چئي ٿو هيء اگر خوبصورت آهي ته پوء بس ٻڏي مران. تنهن جي ڪري هيٺون ڪوڏي گڏ آهي ٿيلهو کنيون. ڏٺئي نه ته هن سان بلائي سان ڪو هجي ماڻهو ڊڄن ته نه ته ٻڌاء ڀائي ڊڄن ته نه بلائي نه ڊڄڻ جي ڪري ڪونه مڙئي اهو آهي ائين. ڏسين ٿي ڄنڊا ڏٺا اٿس ڄڻ پلال کي باهه لڳي آ. پلال کي باهه لڳي آ. هاڻي مون کي تون اهو ٻڌاء ته ڇا ٿي ڪرين تون خوبصورت جي جو راز ڇا آهي تنهنجو؟ مان ته خوبصورتي تون هي وٽ سٽ ڇو ٿي کائين باهه ڄائين ڪهڙو پيٽ ۾ سور ٿي وٽ چئو ڇو نه. کائيندس نه مان اصل ۾ هاڻي توکي ڪيئن چوان ته مان تنهنجو اهو سهرو ٻڌڻ ٿي چاهيان دل ۾ به ته ٿئي ٿو نه ته معنيٰ ڪيئن مان هاڻي هن کي چوان. پاڻ ٻڌائين ته مان ايلاز نه ٿي ڪيان اهو ٻڌايائين. ڪلاڪ ٿيو آهي ايلاز ڪرين ٿي وري چيم پاڻ ٻڌايائين. ناظرين ڏسن ٿا پيا اسڪرين تي مان ايلاز ڪيو آهي هڪڙو دفعو به پاڻ ٿي چئي مان سهرا ڳائيندي هيس منهنجي ناني سهرا ڳائيندي هئي منهنجي فلاڻي سهرا پوء مان ڳائيندي ته هئي. آهيان نه ڳائڻي اصل کان وٺي. ها. توکي ڪهڙو سر آ. استاد ڪهڙا تنهنجو ڳائڻ ۾. استاد منهنجو ڪهڙا منهنجا سڀ استاد آهن منهنجا وڏا وڏا استاد ٿي توکي اها خبر آ اميرا بيگم منهنجي استاد ٿي. اميرا بيگم تو جهڙي پراڊڪٽ ڪڍي آ. ها پوء. تڏهن ته جلدي ٻري وئي. ۽ مان شبيرا چنا کان ڌاڳو ٻڌايو هو مانء. اها سهرا ڳائيندي آ؟ ها تڏهن. هو ته اداڪار آهي نه. نه سهرا به ڳائيندي هئي نه. پوء هي ته هڪ ٻه دفعو. معنيٰ تون آئين ته پوء ڇڏي وئي. اڙي باهه ڄاڻ ته هي ته هڪ ٻه دفعو محفل تي ڇاپو پيو انهي کان پوء بس ڪئي سي. محفل ۾ ڇاپو پيو توبه زاري. هاڻي مون کي اهو ٻڌاء ڪهڙو سهرو ٿي ڳائين تون؟ سهرو توکي مان ٻڌايان ٿي. ڪهڙو؟ ويٺو آ ولر ۾. هلڙي هل ويٺو ولر ۾ آ. ها ولر ۾. ڇو اڪيلي ڀؤ ٿو ٿئيس ڇا؟ ڇو گهوٽ ته ولر سان ئي سهڻو لڳندو آ ڪي نه؟ ها اهو به آهي. هل ڀلا پوء هاڻي تنهنجو اهو جيڪو سهرو ٻڌون ٿا پيا. ها ٻڌايانء ٿي. او دول وارا ٿورو دول کي وڄاء ته سهين ٿورو نچان ته سهين. او سهڻا گهوٽ توکي لک لک مبارڪون شاديء جون ڪاريو تنهنجو پيء ڪاريو تنهنجو ڀاء ته مان هنن کي مبارڪان ڏيان. او منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، بيٺو آ ولر ۾، سهڻو آ سڀني ۾، بيٺو آ ولر ۾، سهڻو سڀني ۾، منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾. اي ڪاڏي آ چاچا ماما گهور ته ڪن. او گهوٽ جي ڀائن تون صدقو وڃان مان سهڻا ته ڪهڙا ويٺا او ڳٽا ڳاڙها ڪيون هيڏي گهور ته ڪيو او ڳٽڙن ڳاڙهو هيڏي ته اچو صدقو وڃانو سانو نوٽ وکائو ته ساڍا موڊ بڻي. هار راڻل جا مان لاڙو آڻايان هار سهڻل جا مان لاڙو آڻايان هار راڻل جا مان لاڙو آڻايان هار سهڻل جا مان لاڙو آڻايان منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، بيٺو آ ولر ۾، سهڻو آ سڀني ۾، بيٺو آ ولر ۾، سهڻو سڀني ۾، منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾، منهنجو لکن جو ليڊر بيٺو آ ولر ۾. ميان وسن روڊ پسن ڀلي گهمن راڻا، ميان وسن روڊ پسن ڀلي گهمن راڻا، ڀلي گهمن راڻا، موتين جا داڻا، ڀلي گهمن راڻا، موتين جا داڻا، ميان وسن روڊ پسن ڀلي گهمن راڻا، ميان وسن روڊ پسن ڀلي گهمن راڻا. پري ٿيو پلنگ توڙي شهزادا ويهندا، پري ٿيو پلنگ توڙي شهزادا ويهندا، شهزادا ويهندا، ماما چاچا نچندا، پري ٿيو پلنگ توڙي شهزادا ويهندا. هار راڻل جا مان لاڙو آڻايان، هار راڻل جا مان لاڙو آڻايان، راڻل منهنجو چوڏهينء جو چنڊ ڀلي ڀلي ٿي آيو، ڀورل منهنجو چوڏهينء جو چنڊ ڀلي ڀلي ٿي آيو. تنهنجي دل مون سان منهنجي دل تو سان، تنهنجي دل مون سان منهنجي دل تو سان، اولوڪ جلي ڀلي پيو جلي پر تو سان منهنجو سر لڳي، گهوٽ تو سان منهنجو سر لڳي. دلين جا مالڪ او الله توکي گهوٽ جي پارت آ، دلين جا واهه شوري واهه سڀني جا گانا پاڻ چئي وئي ٻيا بس هليا وڃن هاڻي. ڪيم نه سڀني جا پريا پڌرا. ها نه. ها نه. نه ڇڏيوئي شمن جو ڪو گانو نه ڇڏيئي اميره بيگم کي هو ته ٻيو ويچارا جيڪي عمران ۽ ڪامران جمالي انهن جا به گانا ڳائي وئي. پوء انهن کان سٺو ته مان ڳايو نه ڇو جو ٻه لفظ چيم نه. گانو ته تون کان هاڻي سٺو ڳايو. ها. پر هاڻي مان کي نه منهن وڻيو. سٺو نه ٿئي ته وري اڳي ئي ڪنو وري ڪنو نه ادي ڪر. مان کي صفا نه وڻيو. مان ته چوان ٿي انهي کان سٺو مان مان ته ڏسان پئي مان ڳايان پئي پرفارم ڪيان پئي ته وڃي پيو تنهنجو سڙيل واڱڻ جهڙو منهن ٿيندو. بس هاڻي نه وڻيو ته ڇا ڪيان. مان به بي سريون جام ٻڌيون ها. پر تون ادي اسان کان چڙهي وئين. تون به واهه جو سريلي آن. مان ته چوان ئي نٿي ته مان ها. ڳائيندڙ تون آهيان. چئين ٿي نه ته مان سهرا ڳائيندم. سهرا ته مان ڳائيندس ها. ڇو نه ڳائيندس. تون سهرا اهڙا ڪونه. سهرا ڳائيندس جو تون چئي چپ ڪرين. تنهنجو دور ايندو تون ڪزين ۾ ڳائجان. ڪزين ۾ ڪهڙا سهرا چئبا آهن ڏاهڙ. هاڻي اڳتي اهو دور به ايندو. ها مون سان گڏ وري سنگتي ڊيوٽ تون کجائي ڏي. ها سنگتي توکي گهڻا ملي ويندا. توکي آهن گهڻا پنهنجي ٽوليء وارا. باهه ڏئي منهنجي ساڙيائين. ٽوليء وارا. چئي وري ڪهڙي ٿي جيڪا پاڻ ٽوليء واري آ. ها. اڙي مون ڏٺو هو توکي سگنل تي ڍينگيندي آن جيڪو تون. ها سگنل تي. مان به چوانء ٿي وڏي ڀيلي آن ڪا تون. ڇو؟ مان ڇا ڪا ڀيلي تون وري ڪهڙي چيسي آ. ها. باهه لڳل. باهه ڏئي ساڙيائين انهيء کان اڳتي اچي ها ته گهڻو بيستو ڪيائين ها. انهيء کان اڳتي اچي ها ته گهڻو بيستو ڪيائين ها. ناظرين توهان جيڪو آ گانو به انجواء ڪيو فضيلت بيگم جي جيڪا فضيلت جي پاس پاس به ڪاٿي آس پاس نه گهمي آ. نالو فضيلت بيگم، ڪم وري بي فضيلتن وارا. ڪهڙا بي فضيلتن وارا؟ توکي مڙئي رومالي موچڙا هڻائين ٿي، پوء هاڻي تون رومالي سمجهين نٿي. موچڙا؟ مان کي تون ڇا رومالي موچڙا هڻندينء؟ تون ته تنهنجا اصلي پنهنجا موچڙا. تنهنجا پنهنجا رومال لٿا پيا آهن، تون مون کي ڇا. تون اصلي موچڙن ۾ نه سڌرينء ته روماليء ۾ توکي ڇا ٿيندو؟ اها ڳالهه به آهي. بهرحال توکان ئي سکي آهيان. تون جيڪو اهو سڄي عمر سري عام گهمندي ٿي وتين ته انهي کان اسان ڏٺوسين ته هيء مائي يل ٿي گهمي ته اسان ڪهڙو ڏوهه ڪيوسين. بس مان ته يل گهمندس. ڪو شرم ذري نه ٿي. بلڪل به نه. مان صفا. فضيلت بيگم آهيان. منهنجو نالو ئي فضيلت بيگم آهي. فضيلت ته صفا نه ٿي. ڇو ناهي مون ۾ فضيلت؟ تون سڙين ٿي نه. نالي رکڻ سان فضيلت ٿوري شيندي آهي. ماڻهو ۾ اخلاق هوندو آهي، حياء هوندي آهي. ائين بس نچي ٿي پئي ته خبر نه ٿي پوي ته ڪاڏي ٿي وڃان ڪاڏي ٿي اچان. پوء نچندس نه، توکي ساڙ ڇو ٿو ٿئي؟ ادي هاڻي جيڪو به آهي انهي ڳالهه کي بريڪ تون کان ته پوء ٻانهون ڏينداسين. جيڪي مٿي نه پئي ڪري ته ڌپ کنيون پئي وڃئي باهه ڌپ ڄائي کنيون پئي وڃي. ڍونڍ جهڙي هائو. پاسي ۾ ويهڻ جهڙي ناهي مان ته چوان ٿي باهه ڏئي ساڙيان ڄڻ ڪتو مري ويو ٿي ڀرسان. ڪتو مري ويو آ رڍ توکي به سڃاڻان ٿي مان بريڪ ٿي وٺان انهي کان پوء وري ها موٽي وٺ ٿي اچان. بريڪ تنهنجو اصل ئي ڪم بريڪ وٺڻ هر جاء تي جاتي چڱو ماڻهو ڏسندي آهيان بريڪ هڻندي آهيان. اهو ته آهي نه. تو وانگر گڏا گاري تي ٿورئي ٿي گهمان. تان ڪاڏي نه وڃو مان موٽي ٿي اچان. Welcome back ناظرين تان ڏسي رهيا آهيو د ماسي موران شو ۽ مون سان گڏ آهي فضيلت بيگم جنهن ۾ صفا ذري جي فضيلت ناهي ٽڪي جو ارڪان ڪونهي ڪو. شو مان ۾ فضيلت ناهي توکي رڌو پڪو ئي نه ايندو آ بي حيائي ڇڙو توکي اهو وات هلائڻ ايندو آ توکي ڪڏهن پلي پچائڻ آئي چڱي سر سان. نه نه مانجي گهر وارن کي تون اچي کاڌو پچائي ڏيندي آ نه گهر وارا تنهنجا شڪي ٿي شڪي نٿي پئي سدائين صفا تنهنجا ذري گهر جي. وارا ماني پچائن پرائي ٻوڙ تي باهه ڏئي ساڙيائين. پرائي ٻوڙ تي تون ڏئي ويندي آ نه اسان کي ٻوڙ. پوء مان به ته ڏئي ڇڏيندي آهيان مڙئي وڏڙن جي نالي تي. سان ماني کائن، ڊاڙان واري اها ٿي هڻي ته مان توهان کي ٻوڙ ڏئي ويندي آهيان. ٻوڙ نه ڏيندا هو توهان ته ماني پرائي ٻوڙ تي پچائيندي هو. باهه ڏئي ساڙيانو. پاڙي جو ڪم آ ڪڏهن ماڻهو وٽ ناهي ته ماڻهو وٺي ايندو آ. توهان وٽ سدائين ناهي ڪهڙي ڏينهن هوندو اٿو. هي ته افطاري به هاڻي رمضان اچي ٿو پيو افطاري به مان کان وٺڻ ايندي ٿي. شربت جو شيشو اٿو؟ شربت جو تنهنجو پنهنجو ئي منهن جيڪو آهي شربت جي شيشي جهڙو آهي، تون ڇا مون کي شربت ڏيندينء؟ ڏيندي آهي تڏهن ته وٺڻ ايندي مان آهي وٽ نه. اچجان ته مان توکي شربتن سان وهنجاريان. ها شربتن سان ٿي وهنجاري جيڪا ها مون ته کان وٺڻ ايندي آهي. ڀلي مکيون ويهن ئي ٻوٿ تي. ٻيو ته ٻيو جيڪا ماچيس جي تيلي آهي اها به مان کان وٺڻ اچي. ايڏي غريب. ماچيس جي تيلي مان هن کان وٺندس. تو ڪڏهن ماچيس ورتو آهي؟ سدائين ڇيڻو دکائي باهه ٻارين. باهه ڏئي ساڙيائين. مان وٽ گئس لڳل آهي. ڇو؟ گئس ڏسو گئس. ها ڏسين ٿي ته مان گئس تي ماني ڪري ڪري منهنجو ئي سلينڊر جهڙو منهن ٿي ويو آهي. سلينڊر اهو ئي ته مان ڏسان ٿي سلينڊر ته تون پاڻ لڳي پئي آهي توکي گئس جي ڪهڙي ضرورت. توکي ڪهڙي خبر گئس تي ماني ڪرڻ جي تون اهو ڇيڻن تي وڃي ماني پچاء توکي ڪهڙي خبر. ها بلي خيال ڪجانء اهو جڏهن نه اهو سلينڊر حياء ڪونهي مائي حياء ڪونهي توکي مونکي خبر آهي پلال جي موڙيء جهڙو ٻوٿ ڪيون ويٺي آهين ڪا چڱي آهين ڇا تون تڏهن ته مڙس به سڄي عمر ئي تڪيو ئي تو ڏي. ڇو مان جو مڙس مان سان صحيح هو. مان کي ڏسي ڪري حيران ٿيندو ته ايڏي خوبصورتي هن ۾ آئي خوبصورتي ڪاڏهون آ. ڪاڏهون آئي آ، تنهنجا پرڪار اهڙا ٽي دفعا ته تنهنجو مٿو ڪوڙيو ۽ ٺوڙهه ڪئي ته گهر ويهه. ادي هو مان کي جوئان پيون انهي جي ڪري مان جو مٿو ها ڪوڙيائين اهڙي ڇا ته الائي ڪهڙي ڇيڳري هئين نه. ڇيڳري ڇو جوئن کي ماڻهو ٿورئي ٿو روڪي اچن ڀلي هو به سردار اڄ ويچارا پنهنجو ها. گهر ڪن ڪو مسئلو ٿورئي آ. بس پوء تون ته اهڙي ڪني آهين نه ڍونڍ. ڍونڍ ڏسو چئي ڪهڙي ٿي مان کي او پڇا ڪاري جيڪا اها ئي ڳالهه مثال به اها ئي ڏينديسانء. اڇا مون کي هڪڙي ڳالهه ٻڌاء فضيلت کاڌي ۾ ڇا وڻندو آ توکي کائڻ ۾؟ کائڻ پيئڻ ۾ مون کي مڇي. مڇي وڻندي ٿي. شاڪورا آهي ته جهڙي تنهنجو به مڪر شاڪورا جهڙي توکي مڇي ٿي وڻي پئي. تنهنجو به کڳي جهڙو منهن آ ڏسانء ٿي کڳي ويٺي. جهڙو منهن آ مان پاڻ توکي ڏسي پر مون کي پريشان ٿيس مڇي وڻندي آ. ته مڪر کي مڇي ڪيئن ٿي وڻي. اڄ کان وٺي مون کي مڇي نه وڻندي. ها ها سيسر توکي جهڙو ڏٺم نه. ها باکي ته تون اڄ کان وٺي مڇي نه وڻندي. اٿئي ته ٻاڪريء اوجهريء جهڙو منهن. ٻاڪري اوجهري سيسر جهڙي ٿي وئي آهين صفا الائي ڇا ٿي کائين پئي. شڪر آ الله جو کاتي پيتي گهراڻي جي آهيان وڏيرن جو ٻار آ. وڏيرن جو ٻار باقي ڏسو تو وانگر ڇا. توبه اهو وڏيرن وارو ٻار نه کڻو وڏيرا جيڪي ڏسن ٿا اهي شڪي ٿا ٿين اهڙا ٻار نه ڇو کڻجان. وڏيرا شڪيندا وڏيرا ته خوش ٿيندا آهن وڏيري جي ته زال هيس نه. وڏيري جي زال هئي. ٻيو باقي ڇا ڪا پوء مان به اهڙي غريب آ. جي هيس ڇا. پوء به اهڙي آ. پوء مان ڪهڙ ڇا ڪيو اٿم مان ڪهڙو رات جو ڦريون ڪندي آهيان موٽر سائيڪليون ڦريندي آهيان. ڏسو ڀائي حيا ڏسو ٻائي جي ايڪٽر ڪهڙو وڻندو ٿي ايڪٽر ايڪٽر ها جي پريشان ٿي وئي آهي ڪهڙي بلا جو نالو آهي ايڪٽر جيڪا اداڪارا هوندا اهو ٽريڪٽر ڪنهن جو ٿي چئين ايڪٽر ايڪٽر ٽريڪٽر نه ايڪٽر ها ايڪٽر ايڪٽر سڀ سٺا آهن ڪجهه ته ويچارا ويا گذري پر چڱا آهن اڃا به آهن هو آهي نه ڇوڪرو اهو علي رضا ڪٽپر. اهو وڻندو ٿي؟ ها اهو ڏاڍو وڻندو آ. ٻڌو آ ان سان سنگت بنگت به رکي آ تون؟ ان سان ته منهنجي جوانيء کان وٺي سنگت آهي. ها. ها. طلاق کان پوء ايڏي رخ ڪيوئي. ها صحيح نه نه ٻڌايو. اهو طلاق کان به پهريون هو مڙس کان به پهريون هو. خدا پڄئي طلاق کان پهريون انهي سان سيٽ آن تون؟ ها پهريون انهي کان سيٽ آ اڃا تائين سيٽ آس. ٻڌو آ فيورٽ ڀلا ايڪٽريس ٻڌاء ڇڏ ايڪٽرن کي. فيميل ايڪٽر ها. فيميل ايڪٽر جيڪو مانجو نالو نه کڻجان مونکي شرم ايندو آ پليز. ڇو ٿي بوٽ بوٽ گهرين مان کئون ڇو ٿي بوٽ بوٽ گهرين مان ڇو کئون مان ايڏي ها خوبصورت اداڪاره ايڏي آهيان. خوبصورت اداڪاره اداڪاره تون تون ته اداڪارن جي پويون نيڪاري آن تون اداڪاره اداڪار ماروي چنا. ماروي چنا. ماروي چنا بيسٽ ايڪٽر. اڇا صحيح آ. ريئل ايڪٽنگ. مانجو نالو تون نه ورتو ئي اهو ڏنڊ ٿيو به توڏي. تنهنجو نالو کڻان ڇو مون کي ڪهڙو ڪاريء تي پير پيا تو ڪهڙا ڊراما ڪيا آهن يزيد جي دور کان وٺي تنهنجون قسطيون هلن ٿيون اڃا تائين باهه ڏئي ساڙيا هي به شابس ڪر هنن کي ويهاريو اٿئون. مان ته وڏي ايڪٽريس آ خبر اٿئي. ها وڏي ايڪٽر ات ته موڙو ڌوئن. جاٿي ويندي آهيان اتي منهنجا پوسٽر لڳل هوندا آهن. وڏا پوسٽر ته هن کان بچي رهو. جيب ڪتري ٿي اٿو. جيب ڪتري. تنهنجا فوٽو ڏٺا مان الاهي ٿاڻن تي لڳل آ. اهو ته مان هڪڙو ڪردار ڪري. رڪشي ۾ ئي چوندي آهيان مان کي لفٽ ڏيو اتي لهندس ان جي جيب ڪتري ويندي موبائل ڪڍي ويندي. بس ڇا ڪيان. هاڻ ته رڪشن وارن به پويون تنهنجا فوٽو هنيا آهن. پهريون مان سمجهان پئي ته هي تنهنجي ڪا پبلسٽي آ پر ان هيٺئون لکيل هو ته هيء جيب ڪتريندي اٿو. رڪشي ۾ به نه کڻجوس، لفٽ نه تو وٽ ڏجوس. ته جيب ئي ناهي تون ڇو ٿي بکي اچين. پرس ته هوندو آ نه. تون ماين جا پرس به ٿي چورائين. پرس جو منهنجو رواج ناهي مان جيب ڊائريڪٽ ڪٽيندي آهيان. ها نه. ڇا ڪيون. اڇا هي مون کي ٻڌاء ٻن آپشنن مان هڪڙو توکي چوز ڪرڻو آ. ها ٻڌاء. صحيح آ سنگنگ يا ايڪٽنگ. ايڪٽنگ. ڇو ته ٻئي ٿي ڪرين نه هاڻي ته تون ڳائين به ٿي بيسري. ها سڙ تون سڙ. ايڪٽنگ ٿي ڪرين معنيٰ تون. هونء ته مثال آ سڙ ٻچي پاسي وارا پر هاڻي ٻچي توکي آهي ڪونه لهرائي آئين آن اڄ. بس ڇا ڪيان هي پارٽ ٽائيم تون به ته ويٺي ويٺي ڄاڻ توکي ڏاڙهي اچي وئي نيوز يا انٽرٽينمينٽ. انٽرٽينمينٽ. انٽرٽينمينٽ اهو ٽي دفعا چئي ته ڏيکار مان صرف ٽن ٽن جڳهن تي نه ٽن شين جي لاء ٿي هلان. ٽن شين لاء ٿي هلين. ٽن شين لاء. ٽن شين تي تون هلندي آن معنيٰ تون رڪشي وارو پسند آ توکي ٽي ڦيٿا هوندا آهن نه انهي ۾. سوري انٽرٽينمينٽ تون ڀلا وديا بالن جي فلم نه ڏٺي آ ڇا. ڪهڙي باندري پالا. بدري پالا خدا ڪهڙي آ اها مونکي ڏس ني. وديا بالن وديا بالن وديا بالن جي فلم ها ڇو مان ڏسان مان پاڪ مونکي پاڻ کي ٽيم ناهي شادين مون. واو ڪمي ڪمي جهڙو سيسر جهڙو منهن تون کڻي وري مان کي پوائنٽ چڙهي. سڙين ٿي مونکي خبر آ مون جي هن پرسنلٽي تي سڙين ٿي سونن تي سڙين ٿي. پرسنالٽي وري ڇا کي چئبو آ اگر اها پرسنالٽي آ ته مون کي پليز بنا پرسنالٽي جي ڪنسيڊر ڪيو وڃي مان پرسنالٽي مون کي نٿي وڻي. ڇا جي پرسنالٽي تون ڪاٿئون لڳين ئي نٿي نه ته هيء زائفان آ ڪاٿئون زائفان آ تون ته مائي موران جو به نالو خراب ڪيو آ باهه ڏئي مائي ساڙي آهي. موران فضيلت بيگم ها. فضيلت ٽڪي جي به نه بيگم ڪهڙي تون ڪنهن رئيس جي زال هئين جو بيگم رئيس واري جي ته زال هيس نه تڏهن ته مون ۾ اڃا تائين اهو رئيسن وارا خيال آهن ڏسين ٿي سون سڀاء پايان ٿي نه ڀوتار منهنجو گذاري ويو تڏهن به تون ته اصل کان وٺي ائين هڪ آن. ڳالهه ته مان کي ٻڌاء، ڀوتار گذاري ويو ته ماڻهو جيڪي ٿينديون آهن رن زالان اهي ويچاريون ڪارو ڪو جوڙو پائينديون آهن يا اڇو پائي ڇڏينديون آهن معنيٰ هار سينگار ختم ڪنديون آهن هيڏو سيٽ لڳو پيو اهو آهي. ڊراما ڪنديون آهن ڊراما تو وانگر ڍنگ ڪنديون آهن. مون کي ته خبر آهي نه ته تو عدت به ڪونه ڪئي عدت ۾ به ڀت ٽپي وئين جو موچڙا کاڌئي. توبه ۽ مائي الائي ڪهڙا پنهنجا ٿي ٻڌائيندي وتي پئي. مان ڌيء اهڙا ڪجهه به نه ڪيو آهي. مان پنهنجو جيڪو آهي مڙس جي ڏک ۾ پورو سال گهر کان ٻاهر ئي نه نڪتي هيس. پورو سال وارن کي ڪلر ئي نه ڪرائي. پوء ڪلر ئي نه ڪرائي. ڪيو. ها پوء مان ٿي ته هاڻي چوان ته نڪتي. هاڻي دانگي مليانء باقي توکي ڇڏيان نه مان. دانگي تون پاڻ کي مل. ها. مڙس مري ويو آهي ٻئي ڏينهن تي کڻي سرخيون ٿي ٽرائي ڪري. پڇان ٿي مائي هي ڇا ٿي ڪرين؟ چي ڏسان ٿي رنگ ڪهڙي جو ڀلو آهي شيڊ ڪهڙي جو ڀلو آهي. ائين هوندو ڇو آهي اهو مائي. جهلي ويو هو ڇا؟ جهلي ويو هو جهلي ڇا؟ ته ڪونه ويو هو ته تون سرخي نه هڻجان جا هي شيليون اڇلي ڇڏ. ماڻهو ريتون رسمون به ڏسندو آهي. مايون ٽوڪان پيون ڪرن ته اڃا سوء به نه لٿي آهي اڳ ۾ جيڪا آهي مائي سرخيون ٿي باهه اچي ڏي وتي پئي. ساڙيانء ڪانهي اڳتي هل ڇو وتو ٿي موهن کي ڇو موهن جي ڪڍ پئي آن هاڻي اڳتي به هل خوشيء جا موقعا آهن شادين جا موقعا آهن اچي تون مئا پڏايا آهن رات وئي هيس ادي ها شادي رات تي. وئين ڏي ڏاڏي کي به ختمو ڏيارايو ٿي هن مهل تائين باهه ڏي ادي ساڙيانء. ڏاڏي کي ختمي جي ضرورت ناهي ڏاڏو هاڻي ماڊ ڏسي ويو آهي چئي ٿو مون کي ختمو نه ڏيارايو رات وئي مان شادي ۾ ادي جيڪو مون کي ڪيميري واري تنگ ڪيو آ ٻوٽي کڻان ته ڪيميري وارو اهو ٺوٺ جهليون بيٺو آ مان چيو باهه لڳئي ٻي ڪا ڏس توکي ته هڻي ئي نه پيو نظر. پوء تون وڻندي هوندينس نه ته تون ڇيڳري آهين نه ته تون ٻوٽيء کان اڳ ۾ هڏي ۾ چڪ پئي وجهين ته هو چوندو هوندو ته اهو رکان. نه ادي هو تو ڏي ڏسي ئي نه پيو تون جيڪو مان ڏسان پئي ائين واڇن مان پيو گيهون ڳڙن الائي ڇا. هو ٻيو ڏٺو ئي جيڪو پڇا پيو ڪري توکون ته مٺو تو کاڌو آ. ڀئي مان چيو مان ڇڏيس پچر باهه ڏئي ساڙيانس هن مٺو ته سڀني کاڌو آ ڇڙو هن ويچاريء ٿوري کاڌو آ. اهو ئي نه. ها حياء ئي نه هو ڇوري کي اچي حياء تنهنجي نه ڪنڍ پيو ته مٺو کاڌو ٿي. تون ته لڏون ائين پئي کڻين ڄڻ زندگي ۾ ڏٺا ئي نه ٿي ڀائي الله الله ڪر. نه نه هو مٺي ڀت جي ڳالهه پيو ڪري لڏون ته ائين ورهايائون نه نڪاح جا. نه هو علي مٺو جن تون ته ڀت سڄو کاڌو. دٻو ئي کڻي کائي ڇڏيو. وري باهه ڄائي تون سمهي وئين انهيء کٽ تي. بس ڇا ڪيان جڳهه مان کي نه ملي تون ڪاٿي ستي هيٺ ته نه ستي آهين. مان ته ايڏو ويٺي هيس پلال جي ٻنڊ تي. سڄي رات پلال تي ويٺي پلال جي ٻنڊ تي ها ويٺي هيس ڀلا ڇا ڪيان جاء نه هئي نه هاڻ ڳوٺاڻو ماحول هو پوء هتي ڪاڏي وڃون. رلي دلي ملي آهي نه؟ نه نه مون کي ته پلال تي بسترو مليو پر ائين سمهي پئي هيس پلال تي جيئن ڪتو پلال تي سمهيو پيو هجي ڏاڍو نرم هو پلال گرم به سيارو توکي ته وري عادت به آهي جيڪو تون پهريون سمهندي هئين پلال تي. ها پنهنجا ڳوٺاڻا پلال ڳوٺن جون ڳالهيون ڪري. هاڻي ڪور ٿي ڪري ها. ڇو ڪور ڇا جي لاء ڪتي ڪندس. وانگر اتي جاتي سمهين ٿي اتي ننڊ اچي ٿي وڃي ڍير تي به سمهي ٿي پئي تون. ننڊ ته ڪجي نه ضروري آ. تو وانگر ڇا سڄي رات لٻاڙ هڻان ڇا ڄڃ پرائي هو احمق نچي تون ته وتي ڇو پئي. نه نچان باقي شادين تي گهرائيندا ئي نه ڪر ته نچي ڊانس ڪري مزا ڪري. پوء تڏهن ته چوندا آهن ته ڀئي دهل وڄي ۽ دوسو نه نچي تون به ته دوسوء مهانڊ آهين نه. هائو ادي هائو. چڱو ادي هاڻي فضيلت توسان ملي ڪري ڏاڍي خوشي شي ۽ تمام سٺو لڳو پروگرام ۾ اچي تنهنجو سهرو به ٻڌو حالانڪه وڻيو ته ڪونه مانکي پر هاڻي ڇا ڪيون ٻڌڻو پيو مهمان يا پوء مزمان توکي جو نه وڻندو ته پوء مونکي ڪهڙي جيڪو آ ڪس لڳندي دنيا کي وڻي ٿو توکي نه وڻي ته نه وڻي نچي ته گهڻو پئي هانبوڇون ته گهڻيون پئي هڻي. بس اهو مڙئي توکي ريجهائڻ کان پئي مونکي ريجهائڻ لاء ڪونه هاڻي پنهنجي حياء کي ٿي پرچائين. چڱو ادي هاڻي لک قرب تون آئينء. مينهن مانجي وئي آ ٻاهر اهو چرڻ نه ته توکي چانهه جي صلاح هڻان ها مان. ها وڏيون مينهون آهن توهان کي. ادي مينهون ته آهن مون وٽ بس پوء قرب تنهنجا لک تون آئينء پير ڀري مون کي خوشي ٿي جهڙي آ ڪني آ بڇڙي آ جهڙي آ آهي ته مزمان نه مانجي. ها تنهنجي مان مهمان ته تنهنجي ٿيس عزت بس ڪندس مان نه. کي به اڄ کٽيء کنيو هو جو تنهنجي مهمان ٿيس. بس هاڻي بي پتي ته تون آهي ۽ ها گهرائي بس ٻاهر منهنجو اچي به وئي اڄ آهي. ڏٺم پير پني مراد ها. ڏٺم تنهنجو منهن ٻڌندي هيس مان به ته بي حياء آهي پر اڄ اکين سان ڏٺم. بس ڏٺو ئي ني ها. پڇي پڪ ڪئي ني هاڻي. ناظرين ڏاڍو مزو پيو اچي ذاڪر شيخ اسان جو تمام سٺو ڪاميڊين تمام سٺو جيڪو آهي ميڪ اپ آرٽسٽ تمام ٽيلنٽيڊ ماڻهو جيڪو اسان وٽ ٻه ڪريڪٽر فرسٽ ٽائيم اهو اسان جي پروگرام ۾ ٿيو آهي جو ذاڪر اسان پهريان آيو ۽ پوء وري اهو ئي ذاڪر گيٽ اپ ۾ آيو منهنجي پنهنجي خواهش هئي ته ائين ٿئي ڇو جو اسان ذاڪر جا ٻئي روپ ڏسون گهڻن ماڻهن هن کي جن مرد ۾ ڏٺو آهي انهن عورت ۾ نه ڏٺو آهي جن عورت ۾ ڏٺو آهي انهن مرد ۾ نه ڏٺو آهي اڄ معنيٰ اسان پراپر پورو پيڪيج ايڪٽنگ به ڪئي سنگنگ به ڪئي مرد به ٿيو مائي به ٿيو معنيٰ اڄ پراپر جيڪو هڪڙو ذاڪر شيخ آهي جيڪو پورو اهو اڄ اسان توهان کي ڏيکاريوسي اميد ٿي ڪيان توهان کي پروگرام وڻيو هوندو اسان جي پوري ٽيم کي پنهنجي ماسي موران کي ڏيو اجازت وري مٿين هفتي ملنداسين ڪنهن نئين گيسٽ يا گيسٽڙي سان تيستائين الله حافظ.